marka wadamada macbaraadka la tariifs baasharada la soo dabciyay dadkaha la safro dadka wada socodkooda la safro waxyaara farabadan inay wadanka ka furmi doono Soomaaliya ku bixi doonto Kenyaana ay ka faa'iido doonto Soomaaliya ay ka faa'iido doonto ayaanu arkaa wada fiican u soo noofrunti Soomaaliya marka tagto abaar baan ku wareegan jiray anoo hay'ad u shaqeynayaa gobol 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 kasta min wax barashis ka wata marka gobol gobol lama bajis ha gobol gobol lama da waad dawladdi farmaajo ay ilaahay xogaha skeletosis ku taragashay hadda marka gada tagta Kenya ila haysta gada gada ha waad system ki Kenya KCPED KCSED iyo jaamacada system ki macallimiinta Kenya ay qaateen tabar Kenya ay qaateen ilmahooda ka wax bartay madara iyo dhulka wajeer jiramada iyo xalwaq system Kenya la qabsadeen waad marka tagto hargeysa ee waxa arkaysa system of british amal marka tagto english by last time what marka tagto wa jaabro isku ay wada jiraan hada ektam somali xeebaha marka firisa wa the longest what hawaii xeeb adduunka qaybaha ugu dheer qasatan africa marka deegta oo wadanka batik somali oo badah adduunku uu qanisan waay laakiin they are not exploited ma la soo bixin lama soo saarin adduunka laga faa'iideystay maxaa jecelahay xeebta Soomaaliya aamin badaha Soomaaliya hadii Turkiga heshiiska Soomaali la saxday Kenyaana East African corridor albaab ay u furto maxaa jecelahay tareerka ugu weyn in Afrika dhamaan la qoodin karta East Africa dhamaan Afrika dhamaan la qoodin karta Soomaaliya Soomaaliya ana khayraadka badda Soomaaliya badda Soomaaliya ka Afrika dhamaan qoodin kara adduunka kaluunka ku jira kaluuna Soomaali ku jirin salmon bisa ka jira jala maanaheeda kulay number number af Soomaali iska margin nimba halba hadda abu rab abkiis u jiita waad baradu la caawjiyo ha laakiin hasm al fiqi saahibanaani ahmad al fiqi saahibanaani waa waxa xalito waa shirkaysi no warist aso suudaan joogan saahib ku heene had marka firsa joint commission kan muxuu ka shaqeynayaa ilaa labilood document kan si lagu soo saar basis policy kan labilood ay negotiation u socota oo wada tashi u socday oo mar Kenya la joogi mar Soomaaliya la tagay mar inta leemaanay mar xaq la tagay inay dabacsanaato Soomaaliya idan u jirtaa boqolkiiba 70 ay ka tan u jirtaa laakiin Kenya kanaga waxaan leenahay wax barashada aqoonyanka iyo xirfadii aan leenahay hadda Soomaaliya ka tagtay guriga wax dhisaaya way waa dad Kenya ka tagay ku soo dhawow Royal oo guriga naansan ugu imow reerkana la kaalay adaa u riyaaqiye waraas qabow royal reer lagu dhaqo ruuxdu ay ku dagi ruun hooyada iyo raaxa gabadhaada riyadoodi weeyaan halka lagu hodmee hooy laga helaa iyadoo heer sareeyso ragna soo hanaashay waa royal shirkadda ismaha ay royal modern homes waxay dabaqyada matanaha twin towers ka dhiseysa xaafada baglandis ee magaalada nairobi guriyahan waxay leeyihiin qolal waasac ah garoon weyn oo carruurta ay ku ciyaarto masaajidki gymki supermarketki goobti dabasha dugsiyada quraanka iyo madrasadii bakinada gowarida waxaa sidoo kale guriga royal ku xeeran xarumaha waxbarashada iyo caafimaadka waxa ajeeb ah in qofkii guri gadanaya aysan jirin percentage ama qiimo gaar ah oo lagu xirayo balse uu iska bixinayo wixii uu awoodo waxa faahfaahin intaas dheer kala xiriir nambarada hashada ka muuqda assalaamu alaykum raxmatullaahi wa barakaatuh dawadayaal ku soo dhawaada wareysiga gaarka ah oo mudan ee Abbas Haajir oo kamid ah aqoonyahanka iyo siyaasinta Soomaaliyeed ee reer Kenya kana soo jeeda gobolka Waqooyi Bari karahan ismaamulka Mandera mudan Abbas farxad baan u tahay in aad xafiiskaaga muuqaabasho ku soo dhawaareysan gaarka ugu horeen waa dhaw hadigna soo dhawaa waa taad oo maasan tahay waxaan rabaa mudan Abbas markii hore bal wareysigan waxaan ku falanqayn doonaa heshiisyadan ay kala saxdeen labada dawladood ee Soomaaliya iyo Kenya garahan safarkii uu ku yimid halkan wasaaraha Soomaaliya mudan Xamse Cabdi Barre iyo wasiir badan oo la socday bal safarkaas iyo booqashada wasaaraha Soomaaliya iyo wufdigiisa halkan ku yimaadeen sidee wadankan Kenya looga dareemay wallahi alka casa ee TV ga soo dhawow booqashadaas ra'iisul wasaaraha ee dawladda Soomaaliya wasiirinta uu hoggaaminayo ilaa 8 ilaa 9 ee ee secretariat kala socda si wanaagsan loo qaabili oo inuu lagu soo dhaweeyay inkastoo iska tahay shan sanaba mise toban sanaba dawladda Soomaaliya ninka haysta markeeda madaxtooyada haysta macaamilku la leeyahay wadamada jaarka ay ku xirantahay laakiin dawladda si fiican si wanaagsan ay u shaqeynaysaa Soomaalina rajo weyn ay ka leedahay kubacda wadan lagu isku istaagay noqoto madaxweynaha Ruto William Samoei Ruto inuu si daacad ah maan soo galay si toosba u taageera
دولة الصومال الولايات كيسة تحس الشيخ محمود وقربوا النقد وكتر قلي لو أنت يو وجه في فرقة يو سمان تتكو عرقت يو رير كابي تتكو عرقت برايم نستاقيني وجعيل دات كيسي لووي ماذي ودن لك جعيلي ونوي ماذي دن لك ليه واسنا دن لك ليه نوع نوي ماذي مركا واكا وركا هذا ما سنت واتاي وحالك رسيح دي هشيسيو هذا بضن إلى سيدي سجال وزير بلا سعودي يو حمنكر وكدستان دولة الصومالية رئيس الوزراء وسفر كيسة كوهي هشي سيدا إنك استون جدا هو سيقال قال دهونه يو وزير ده هكلا دهون ما حد إس أرن كرتا مهمة أنت اللي بيقوليهن لبدا الشعب اللي بدا دولة ده هل كحصة تلاقيته الصومالي كي كنا أنت ده كلا هذا جارين وإلا سدحملين سلوت الماما إلا كبدن بعشرة كينيا سومالي كايسو بعشرة علوس مقالة مكاد إكتو ناروبي سلي إتاون كإمال كاست حافظها إيد اسمها كسعود مركا معاملكا إي بعشرة النتواك كينيا حتى يددك كينيا كفرهايس مس ددك مقدشي سومالي لو فرهاي هاي إلا تهاملين أي ودع سومالي فرونتي بعشرة علوس نوين نغندون تا ود لابد ودنا على غاد نقدان استح مران أدونكم حكر اسمه ما هذا رتي أفريكا يونيون ما هذا رتي يوروبيا يونيون ترانس أتلانتيك هذا رتي ماركا نتو ل ل ل لدها ماركا ودم هذا مع برات كلا تعرف سبع عشرة لسدبعي دكذا لسفره دتك وذا صعد كذا لسفره وحيعرف ربضاً إنه وده كذا كفر مدن سومالنا كبع دونت كينيا أنا أي كفاية دونت سومالنا أي كفاية دونت أيانو أركا وده في عنا عصوان فرنتي دولة ده صص عطى ما تقول صص عطى صدق كنا صص عطنا علاقات كينيا إل أفريقيا كلامنا يوبل أرسلان أنك رجيني إن شاء الله خيراتك ده كده يب حيلين كجرا سيف صباحاً هذه واد وزير هذا رسول هذا الوزراء الصومالية وحكم ذها وزير كريم هذا بده أمني أكمل ذا جذها قاشان ليك أكمل ذها عبر الشدة أكمل ذها دوريست هؤلاء أكمل ذها جناس أكمل ذها بيرها أكمل ذها تصارن هذا تسوق إنه عبر الشدة أكله كينيا وحكم ذها هي أفريقيا ذلك حق عبر الشدة أذك وهرية وطيارة عبر الشدة أذ أسر رئيسه الصومالية هذا وحاء أنت بدنا للشجع إن طيارة عبر الشدة أذ هوسيس كدي مركب بربركي ونعي een Soomaaliya hadda waxa la isleeyahay xaq wax barashada marka la yaado baahi weyn bay u qabtaa kan inay wax ka faa'iido bal dhinaca barashada markaan eegno waxyaabaha hadda ay leedahay Soomaaliya ka faa'iido inta heshiiskan ee la saxay Kenya in aan wax barashada xaqmin walaahi waxa la farabada ka faa'iido inta sidii macallimiinta system education ka jira Soomaaliya marka tagto abaar baan ku wareega jiray anoo hay'ad u shaqeynaya قبل كستم الواحد بريجيس كوات مركب قبل مدة بيش ها قبل مدة هو دولتي فرماجو أي رح حقها سكوير توسيس كنت رجشي هذا مركب جد تكتا كينيا لا يستا جد ها هو سيستم كينيا كي سي بي دي كي سي اس دي جماعة السيستم كمعلمين كينيا قاتن تبر كينيا قاتن المهم هذا كواحد برتي مدارا يقول كي وجر جرامض على الوقت سيستم كينيا لقب سلام marka tagto hargeysa waxa la keysa system of british amal marka tagto english by laistan what marka tagto wa jaabur isku ay ku wada jiraan marka waxaan jecelan lahaa system ka kenya wax barashada somali system ka in la saaxo ka faa'iideystaan jaamacadaha wax barashada oo aqoonta system ka schooling ki ما هكلح مكتوب معلك إنه حيقان لكن سيستم كي آية مهمة مركا أي وحيل فربضن ويكون جران هجيزة لسحي محل السحي أنا دوجا هي ترى تضرب بشي تاعين شريته أفرت تبغى قط أمويوس أي واحد برا شو كجرت ومركا وشركة من الاحتياج كده عين ذحين كده عنكير ما يكون يدير هذا زارك كسيح أفرت تبغى نسيح أفرت تبغى قط أفرت تبغى أمويو واحد برا شو كجرته سكيورتي كجرته بلو إيكونومي كجرة هذا إكتا بعشرة تركة كجرة جناسية مركا قيبتها جناسية خاصان أو جار أسعد إمو يجارو جات كجرة مسقاط هبك أتقن طبعا مركا وحبرشة ذات تلمانت خاصان ورادي وحبرشة ده إن السومالي سيستم كوحبرشة جامعة لسفر الترينيت كوليج كوليجي ترينيك وحبرشة ذا معلمين تا إيو سكولد هوسور ناصر كده جادينك سيستم كهديل إسرائيل حاولنا إن أي
سومالي كسيان عادي روفا يدود سومالي لما تغنى دات كفاح مبادن مركا لاخصب حقبصدا سيد القرآن كيف في ديانا دارتي مركنا سيستم كيد هذي اللي قبصدان ايو حبرشينا كيك فايدونا نجعل هاي بلو ايكونوميكي ماو غالها بلوكا بلوها بلو ايكونوميكي مهمة انت لك بلوية انت نقدر قلب الفضاحين سقلت غالها بلوكا مهمة انت لك بلوية حدا يشيسي نغض بلوكا السحدة وعدد مرحة هذا اكتام سومالي حيبها المركز فرسة وذا لونجست هو يحب ادوك غيبها ودار قاسة افريكا مركز اكتا وودنك باتك سومالي وبدك ادوك وغني سومالي لكن they are not exploited ما لسه بحيل ما سو ساري they do كلامي فايدة است ما هنجعلهاي حبت الصومالية من بدها الصومالية هذه تركيا هشيس كي الصومال السعودي كي أنا استافريكانة كوردو الباب أفرتو ما هنجعلهاي ترك وين إن أفريقيا ما لغوذن كرتها استافريكا ده أفريقيا ما لغوذن كرتها الصومالية الصومالية أنا خيرات كبد الصومالية بد الصومالية كعفو فيك كوردو لغوذن كرتها أدونك كلون ككجرة خلونا الصومالي كجرين سلمون بس هكذا رجع له. أدوك أنت كلوك كلا أدوك كجر سومالي كجرا. لكن لما سو صار لما معنين لما جس عدينين بعشرة أفر مالها مركحة. هنا يسعن عالي هنا سومالي وفائدة شو تقول؟ هاي رجع له. إنك سو كينيا أي كار هوس كودتة وده كيجي. أو كتر أي كتر جلسين سوق جاتين لو إكسبان لو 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 بلاري. إثيوبيا وكسر قالك كي كينيا كي إثيوبيا كمعارك كرول سيدك الشيعان عنان إن لفرو سوق أسلوب بلاري وبعشر وين أكن نقطة سومالي دم على با قرمة دم لفرو كينيا كجعلين إما وغيرت سكوريتي أمنية أمنية وزيرك أمنية جودها الصومالية واجوجي يا تشوي ووفتي رجالة كم ذها صومالي أنا وحيابها باهدا وين وقبته وحكم ذها لنك أمنية ما دام لو درود أي درسين سومالي جريه ذو حكاه وقال كوحدة الشباب وعقل ضبطاً يوم أرتع رئيس كويسة سومالي دور النمذة دي إنه يسفي عن وهنقاته جدها كني رأسك هذا أكوي لبعتوني كجيستي ودور ده كني أدب بيوقف الشيء انتهي حتى وحكاه طلابي جرهم قرضا مركا بلنك أمني كورا مهمة أنت لك وهذا الشراكة أولها شيء سدنس محي بلنك أمني يسكر كسكر الدرام بيكون تلبيه دولة حنارك يا سومالي أنا كفايدة دوت كي أنا كفايدة سامو تاي سومالي وطن حتى قبل قبل سيد كينيا كينيا مكتوب على أركيسا وحواي كاونتيس حكاً بعد ذلك هو استد وكلا جرتين حاسة تأسكو محر نودة ده هدو سباينال كودة لابرابر تودي حيري لها روح عضو وضا صعب ده وما إكا عمر لينا يا سومالي هدى حمر بمركة تكتا نمك أمي فوسلي أمي حكومة يوغانديسك قيبها حتى كسبة مركة تكتا حكومة كينيانكي قيب إثيوبيانكا مركة تكتا جدا تكتا حمر لينا ترين كيذا دات كيز اسمع بلاد كيس ده عقلك إنتليجنس صفر ما أقوله ذو ذاقة هوبكي إيو نمك إنتليجنس ترينينج كذي إيو عيدك ترينينج كيسي إيو وحيلا سايبر كرايم كي وهذا سوماري بيقول أكجري إنه صفر مدونته ولس الأحمر دون ترينينج ماذا وده ماذا سيرة كينيا الدون كله ترينينج وده وحيلا قارقاب وح عصر كستوع سوبراد على إسرائيل نقطة إنجليز نقطة أمريكا نقطة دي وح الله وح سوبراد على والله تبارك كينيا إن سومالي المركاي أنا قلت كينيا وهاب وماشاء الله هذا هدو يو إن تي دقنتها يو إن هابتت كي دقنتها مركا إن سومالي كيف يدون سكوريت تريني كاس إيو نبت سجدة ودن كينا سكوير كيسة حدون دو ودن كا إن نقول دونتا أي حدون نقول دونتا هاي نجعله مركا ومنك حد ك مدن عباس حد ك لو تشربي لو درود كويشين إن الفرو هادنا مرة بديب بالولد جيي ودولد كيني وحي كعب سقة دي حد كلا فرو أنا كسر دونتان كوحدة الشباب جدا سومالي كهوا كشيء دولد سومالي تعرف كل جت مركا مركي لا فيري عبس دولد كيني أي قبتة قليها إن ده كسر أحد دونتانها حد كينا باهوين لو قبل إن الفرو لو دولد بفائدة وين أقول نقلنا هم دام سومالي حد أي كبرتي بريج أفريقيا أما برشة بريج أفريقيا سيدا إسلام هاي ومع قوسين تحت حد ك إن لوفر أمنين لوسوكا ولا قبت أمنين لوفر لها كسب بلاوات كسمانية إلا مدرع
لما فوري كرا سينو فرونتاي سينو فرونتاي دك حول ليدة وفرونتاي واستح صعدان لكن هذا ترى بعشرة ذي اللوفرة يا واس كفرونت بعشرة نفتي واس تحتاج أوفيشال هذا اللوفرة هذا ترى سكرينين أو كل كيلومتر حدود حراي مرة وعلق تاعي لزينات الأريا ما يلي حدود اللي يسجل لها هذا ترى ذا سيدي بلحاو سيدي كم سوق سفرال بوينت أو اللي يسجل هذا ترى ذا وأعتقد أن سومالي ما هذا كذي لا ذي كذي ننبع سنة سكر وتبيع حركة سكر هذا ناي كيرك عراي حدود ممرنا مركا عقبات فرب بدن إلا سيستم لدجي ودولة سومالي حدودية دين عيلة كدكت لين عانا لنذيفي ويدد حدودي أو ديزاينات الأرياس بوت سلوسمة إميجريشن نما كاستم كلوسمة سومالي سيستم كود إميجريشن كي كاستم كود لوسمة أي كود الدقان محاملين هنا أوفيشال 1000 كيلومتر حدود كده كنترول كده وات كان دون هذا أكتب باون ريجل السمي أيام السمي وين باون رول كينيا سكورت السمينا إلى كسماء يسوي ذين أي سعوم وين مركب والله هي غلط وعلوس بيكون هاي سين قندو تنا مجرنا هاي لكن محبة هانت هاي برنامج دير هو اللي بده قدام بقى أي اللي بده جيس أي كويسيان أو إنك نما كان أي كندي فيان أي بحثا فلايا وأكو عدك تاعي لكن هذا الجو وقت كلام هذا الكويت راح يطول ملايا واتاي وزير كريم هذا بد الصومالية تنجيل أحمد معلم فقي يضرب عن سفر كرئيس وزراء كويتي نجي سو ودن كان مشاليا من الفرد أهنا ماذا حقولها وزير ودن كان شيء زي كلاس هيدن تصل هان وزير كريم هذا بد الصومالية أو كهل يهشيسين على كلاس هيدن الود ولا كلاس هيدن هذا ليز وحكم إذا الباب عصب هي وضع شقين عصب أي أفر من اللي بدأ الدولة دول حلو معنى هيك هذا كاس معنى هذا نحن نقول معنى هذا كل نمبر نمبر نول أفصمالو أسكمر جنين بحد بحد أبور وأب كيس وجيتا تبغى تقول عاود شيء آه لكن حزم على فيت سحب أناني أهم على فيت سحب أناني وهو حالته وش كيس نورست أسوس سودان جوا سحبكوا هني مركا مركز إكتر، موقع الله لونج تام، سومالي كينيا، هنا حاجةها أي حسيس أو لونج تام لو ده صحيح، أو كم سوق با على بعنة أنت كم تفيدك، أو سخرت كلاص ما يصير أنا بروح عمل سومالي، سومالي إيه إكسبير اللي سوقي له، أنت ولا سوق بيها، كنترول كذي، نمك اللي جري أنت معلي جري بوليس كان تناشق محلي هذا إنتربول إنتربول حرير فربنا إنه أسرع أسكورتهان وفور نفس ك النتوقي كينيا ورسي هذه مسألة كلام الله جرام محيا لنبا إنتوا حكود لي مسألة كيسة شمال وعربة نبا شمال حكسو هلي نودي تنو سجل إنفلي ماركو حيال فربنا والله ما ودنا كهشيان سيد إنتربول سيد كم تفيد ك إلجول إمبوت ك سكرتان إكسبير ك حدودك سجلس مركز أكتر كان سادة كينيا ما كوري يوم حلوجد لوجد وحرف ربنا لا بس سوماري ما كان ساكن ونظن إكسبير كي أناها أيو سكرتا أي بريسك أيو بركة على بيت مركب حرف ربنا أو لونج تام ريليشنز الله وده وده بكون عنده هذي كروقات كذي وخاصاً أسرع الحالي يقرأ هذي أنا أي جرت مركب أنا لونج تام سوماريا سلوشن ما دون نبض الناس من لوجل نبض ما دون أحمد مع الفقير وانين إكسبرينست، مدربين وانين برايمرز حتى إيه لكن بدو يروحين سومري، أنت صوص سنة وزير صراحة وانين إكسبرينس وح كفايد كره، ما كنا بحياة فرب الله بودنا كفايد دونا ولونج تام، حديث سومري سيدا بوا واسكع حس، مسوا محبا اسكع اسكراه، دولة كس يرو بوليس يلا، إيه دولة سوق شوي كرته، كينيا مكت بوليس يلا، أيها كسعد وده ماذا جاك لو ولا صعدا، سومري أنا مركم مدربين سقرا. حسيت المركي إذا أصدق قوته أي بدك كشقيس مرك محملين على لونج تام أجريمنت لو وضع إجلان إنا ما تحتويس بدريس أي جرين أو لونج تام سلوشن كل دجيل لما تدولع أكوس عندهنا أحمد مع الفيقي وحك الله إنا تاسع هذا ودي جاري مسك حديد مركب ميسامي مرك الله هذا وواته وزير بدن بس طبعا كم هو ذا جاري كرو لكن مهم ضع وشيء زين ليهن واضح هذا أحمد مع الفيقي وزير كريمة دولة سومالي مركو هذا يهبين هراء وحول شيء إن شركة شركة حقيقة لو قبض دونه حمل لقونا قيمين دونه
بروح سنك سوسع على لونك كمان ده أنا بروح كقب صام هالشيز كان كهيل جلا وحي أن كهيل جلين قيمين جون الغصة ما يندونه مركا ده كقعد وسوسع حكاك طبعاً إن واحد أبا يسعون ويان أما يهير جل ويان مركا إن أي هير جلان محله بها يورطة هنوضب بس وحي كلام والله إن تقن جلان أو أي سعدان أو سنك سوسع وشرطه محله بها يعني سمين لبده دورده لبده دورده بحجر الجوينت كوميتي وأنا أقول لك أنا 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 I think حريرك لابد وطن إن الكوميشن كسبت دورة أيام ملاينا يا أو بس أتاي بس كذا أي تاي إمويش على صحيح إيد دبقل كذا إيد دوان جل كذا مركا جوينت كوميشن كتاش قي وقاب كيني يعني قاب سومالي أو ده عكسها كجرا إنتلجنس كجرته وعبرش لها كجرته معلمين تأمين كجرا فورنا فاسكي قاب كستو كيني إيه سومالي كمدة كجرا أو أنت تقول يعني واحد فحص الإكسبرينس ده مرك كوميشن كاس أيام مرينا كوبريشن كأنه حريفين دورة أو ده دوانجيلين دورة ما هي النقطة اللي تعملينها روتين سنة حق لو غمان دورة سنة هذا مغلاي سنة أنت لو غمان دورة تريد ماركت كوبريشنز ولا بد جيس حريك أسلسك حري دورة أنا سعون دون تجاله مرك هذه سومالي وحسنا الشيء قاعد يعدوني هم دعيني كانوا كم سوق لعلا فرماجة سوق عليه كيني علاقات كسوق عما هادو بوليس كان أوت ترى وقت كان دون تاعه لكن هم هنا كوميشن كان هنا بوليس أي نقود نقول هذا وتنور الحسة وتريتي أي نقود نقول مسألة مويه أي نقود نقول لو هذا مع بلاد دول وسومالي هادو مذا حنيك لي ما دهك الله يسوي هذا لا هك الله يسوي هذا إلا بقول سنة كنت سنة لحتى سنة عيسى عود هادو كلهم هسوي هذا صعدا مركا ساساي الله يقود مركا وات هذا ما سنتهاي لبلد دولة سومالي هي كينيا ولبلد دولة درسة وحبلا عم بيوذاكن مربضاً بي مذاحوا سومالي هكذا يمدنا هذه الزهر نقطة يهدي أي نقطة مذاحوا وينبا وهالشيء سيا لك راسي هذا تذكر هذا مركز في السؤاد هالشيء سيدا والله بمبون هيا وحين مركز ذكر سويدين يعني هالشيء سيدا هذا لو دولا كلا سحرين بحي وجد وين هنا هالشيء سيدا يهرب يهرب بالله سو كلا سحرين جري ما دام لو دولا دول قد بعيد السحاية حتكون كمان كرت أمرك هالشيء هو لو بس صحتي وأنا حتى أصيد السيادة لو أتكي أو جوينت كوميشن لو سمي أو MOU لو بس صحتي أو اللي بقى مدحين كحجان برايم مينستر مدحين كحجان أو بس صحتين ولي ما تزرين معناه هالشيء سأوفر بهالمرة سأوفر بهالمرة لو مدحينا أو سومال حد ما كان في السجن جوينت كوميشن كان معه كشغينا إلى لابلوت دوكمنت كان سير لوسو صار بيزيس بولي بوليسي كان لابلوت اي نيغوشيشن او سعودي او تاشي سعودي ومر كينيا لجوي مر صومالي لتاغاي مر انت اللي مانا مر حق لتاغاي ولو ود هسي دوكمنت هل جوينت دوكمنت او لو ود ودنبا ميد ميد بو خلدين انا تاسو غدو تا مان حالي مر مدحيني ما اي وزاره دي ماتا ما هي جرت لكن ودنا مالا او ستيت وزير سكرتاري هوري يقصي هوري الكوميشن أسي جوجين أي بدلتان كتاسكت لا بد طبعا من أن يسكون البنات صفر يسكون المن معالي أنا يونيك حمر جو ما هو كل دونات واقوم بنا لكن محنا كالحري حدود كي يبولسي يو شرعي كوستيشوك وأنا كي أنا كذي أسكن أنا نك حقنا سومالي كذي تذكر وأسلم وسومالي سومالي dadka wadanka joog kenyaanka oo la nool ma bakar ka seen Soomaali ninka inta ku dhashay waxay ku leeyeen gurigiina gurmad aad doonta ma bakar faasana marka de joint cooperation kaas joint commission kaana wada shaqayn doono oo labadooda wadan u dhaxeyn doono ana inay long term taayna jaalahay ayana miseena maxaa kaloon ka faa'iideys ee Soomaali ka faa'iideysan doonta ashura ruska okay wa tax collection Soomaaliya central malaha system ودس مالها، بوليس ودكان مالها، كينيا حجر نمر كيران لها إلا هذا كنت صار لحد السنة جر، أول جود وأول سيب لكوب عناي أو سيستم دكان نقد، أنا ما أحب نعم،
way ku jireen traininka way joogan hadda joint secretary MOU signing ku jireen inay Soomaali ka faa'iido u faa'iideysan doonaan wajala oo system oo central collection loo sameeyay ninki bay dhay joogan ninki bal ha joogan Hargeysa joog ninki Muqdisho joog meshu lacag shirku bixiyay hal neeta ay jaalay leysimada wadanka system code hal laga dhigay had xamar ba gaar loo qaaday Hargeysa ba gaar loo qaaday Kismaayo ba gaar loo qaaday de wixii goorma central country noqone qayb soo ma magawal ba u shaqeyni mis central kee marka fiirsa madara ku bixisa e busiya ku bixisa isku mal ba ku dhacay maalinka madara joog maalinka busiya joog mushaarkiis waa ku ha tsc ba system code ba ko police madara joog kana manga joog marka fiirsa xukuumadkiisu waa nairobi waa hal vigilance house hal meel la xukuma helicopter system kiisu waa ko chain of command ku hal waxaad jeegada waa hal marka waan Soomaaliye madaxweyne maxamed ama xasan sheekh madaxweynuhu kismaayo madaxweynuhu ku joog Hargeysa madaxweynuhu joog Puntland madaxweynuhu joog waa complication ilaa u bariina Soomaaliye soo dagtay marka heshiisada marka la fiiriyo waxa la isaran kara faa'iidada ugu badan Soomaaliya u jirtaa gar ahaan hadda markii amniga waxbarashada hadda kaare waxa weeye arintan markii la qiimeynayo aruurinta canshuurta kale Soomaaliya waxa wax weyn wax banow faa'iido madama Kenya systemkeeda madanamkeeda dowladeed uu dhisnaa markii tan iyo maalinkii wadankan xurriyadda xornimada u qaatay wixii ka dambeeyay dalka ma burburin systemkeeda dowladeed marba uu dhismayay uu sii kobcayay uu sii hormarayay laakiin Soomaaliya burbur baa ku dhacay marka hadda heshiisada markii la qiimeynayo soo ran kara mudan Cabaas hadan sidan dhinacan kale ugu dhigay su'aasha faa'iido ugu badan Soomaaliya kula iyadeena tahay inay waxa weeye xoog saarto inay ilaashato sida heshiiska uu helgelay inay dabac sanaato Soomaaliya idan ugu jirtaa boqolkiiba 70 ay ka tan ugu jirtaa laakiin Kenya kan ka maxaan leenahay waxbarashada aqoonyanka iyo xirfadda aan leenahay hadda Soomaaliya ka tagtay guriga wax dhisaaya waay waa dad Kenya ka tagay ninka technician-ka ninka electrician waxa arkay nin Kenyan ah madow aha oo Puntland beer ka abuurtay waa jira guriga dadka dhiso dadka beeraha sameeyo aqoonyanka equipment-iga tababarka system-ki Kenya u jira marka Kenya anaka maxaan export garan doonaa aqoonki aqoonyaha cilmiga iyo technical manpower Soomaaliyana waa virgin world waa virgin country waa idinka kafayisinay ummada kala Kenyanka cilmiga iyo dheefta raadinayna waa kafayisinay marka la isfaydina kama soo qaba marka aad eegta ICT marka aad eegta ICT ga Soomaaliya system had ICT system han u degan oo maamulkeed ee programkeed ee ministry marha Kenyan waa centralized marka waxa la faradan 170 inay Soomaaliga faa'iideysan jaalaan anakana u baahanahay technical know-how key cilmigi u baahanahay wadanka jaarkina ku faafna oo la qabsana oo lacag kale imaadna qaarna la isdhex maro la isku dhex milmaba la isdhex dagay Kenya Soomaali dadkii mujtamaaci wadanka ha kala hadalka mujtamaaci dad wada shaqaysana kool afka noqdo aan jaalaan leen waana filayna Soomaaliya dad weyn ugu jirtay aad ba maasad waad ma soo gabeenina waad mudan Cabaas Soomaaliya deegaanada in badan kamid ah ka soo shaqeysay adoo hay'ad la shaqeynaya dadka Soomaaliya joogana dad badan oo de masuuliyiin iyo waxa weeye wax garad iyo qoyaan baa aad baa u taqaana Soomaaliya inaan galan gal fiican baa u leedahay waxa lagu qiimeeyaa ama lagu sheegaa inaad tahay qof inta badan aad u difaaca Soomaaliya wadanka qaar Soomaalida halkan kuwa laga yaabo inuu xifaaltan siyaasadeed ka dhaxeeyo kursi ina kugu dhaliyaan way xagga kugu xagliyaan xataa sawra Soomaaliya xuduudku ma noqol noqol nahamoy Soomaali baan Soomaali meel u joogo Soomaali baan NFD markan joogo iyo markan Soomaali joogaan labadaba waa wada keyti naru markan joogo wadankay sharciyadii jinsiyadii iyo way kala tahay la shalay jinsiyadeedu Soomaali waan ku farxsanahay ina Soomaali difaac dibkeeda iyo faa'iideeda labadaba ku jira Soomaali day faa'iido ana ku bacay NFD baan deganay madara deganay xuduudkan deganay marka Soomaali difaaca
وأنا دفاعي وأنا وطن كي جلابات وأنا وطن كي لغة جنسية الصومالي هان يعني بلاد بن يعني صومالي بركة ثلاث صومالي أريان ممكو لكن دك وطن كي أنكو ده شيء وطن كهوي أم بقى إيجا كينيا بركة أنا كي صومالي وإحنا نرد حيملا مركة مدينة كوكورني المهم بره حاكي بدو إحنا وحبرشين هذا وحبرني عصر كان حي وقول بناين أنا أنت مش وقول بناين ما حكوا جمل وطن كي جي حتى ما أود حياة ذاتك حتى كسم أنا أود حياة وجريس جو على مدي ذاتك واسكمل أو عتانكو على مدي لكن ذاتك وتكيج وابدنا كيج دعمك خمرة لكن وابدنا هذا ويجز ده لش يو لويل سيدات ويجز وابدك كينيا وا ما أنت كم سوقب هذا حكى لواس سوماري كينيا دجال كينيا انقرايا وابدك كيج دفاعنا وابدك كينيا أو سوماري وابدك كلا ديك نقطة لكن أنت كلا سوما وسوماري بنا نك حبر جوا كيج كيرجيز جوا كيج كي بطلان جوا كيجي كي كسمان جوا كيجي وانا كسو بدا شقي ولا بدا شقي هب ما هو تقص هذا ما صدق واتها وحكى له برا برشيد عن كوير كيدات كو هيستا كو جيدين يا أما مارت كورا ليلا يا إن عباس ودونيو إن سومالي ما دام أي برشيد برا يقفي هو بيرس طبعا وحي هلسا حبنه يالا حبنه برامكا برا أفريقا هلسا إن هنغري وكاغا جيرو ان الصومالي حبنا هذا مد كهشو او صومالي اد متشو او اد مارت حقاس اد وريقتو احنا عاصا مامي دبي برا برشيده وريغيسي او لوو دليلي ارتا ما خا جيرو هنغري نوع ما كو جيره وا ربش اي ما با كو جيره وا با كما جيره اي ودنكا ان واخ كا قادنا وا ودنكي ودنكي جنا واخا وي كينيا سياسي كينيا انا كينيا انا واخ كا كدمع كيستاي حتى لو يروح كرب قبل كم دارا ويروح كرب ودن كي واكن اون انك دفاعايا اون كيستاغايا اون نورشيدا سياسهان يدقشان بو ودن كينيا سوماليا واو اصحابتي دو صاحبتي مده كان وحاس ودا دمارتي اسكا كاي ريحايو بروباغاندا كسمينايو فيسبوك يغو سو قراينو سويركيغا ناركاي لسو غيلي او لسو سويريو عالم الصومالي يقول سوري جيو ده واو رابش بربجان واس نك بربجان بس كم تساس كم ده كا واحد هذا الصومالي إذا شيء يسوى صور هذا عالم الصومالي كل شيء هي حاجة كوري حين نقول كدوني سو يجو وجدنا عائلةهم بالورنكا ده كده وده ده أنا إسك كيري حياة سياسة كينيا إن إيجا ما يرفع ما كم حفرت كرسي أنا كده حي حساس فرس كرسي أنا كده حي ما كم كرسي ما دارك روا سياسة كينيا ما هي صومالي سياسي كميه وحبنا كمرمي شغل الدنيا بعشرة وصح لكن واحد كان صومالي أو كرهدينا ما ذكرته ما معقول ما نقرت ما ردت كيس كيري حيو ولو أنت عن هاي كينيا أنا هاي كينيا واحد كربان ما دار واحد كربان ومسعود الصومالي هي على استفكار الجزيرة أسامبلية نودني صومالية أي غادا كراني كينيا لغو مترجل مركو من السعودي ده اللي جم جرته ما نرمي كينيا واحد كربان كينيا واحد كسي مركز اليقين للقرآن الكريم وعلومه مركز تكلمدان مركز اليقين معناها بكجرو ومضل لما هذا شيء وميشة ربتين مدود السجيسين مولا يدن كسمة ما شاء الله لها مركز اليقين ونيروبي كي لا وحب برشدة وجيسين يا إنه أسر كردي قيبا لينها الله جبر تحفظن القرآن الكريم كه هنقد عربي جي سوماليكا كسيحدة عربكا تفسير القرآن الكريم كه دعوينك أحاديثة يمتونتك لسيدة فقيقة وعيفة فاهنين تاسيدة الكالحرير نمبرد شاشدك الموضة.